كل شيء يجي بوقته. ثق بالله، بعلم الله، بحكمة الله، بلطف الله، برحمة الله، ثق بذلك. طب نفسا، طب نفسا، ثقة خيصير عندك بالله. كل شيء يجي بوقته. توقعوا كليم الله يطلب حاجة، المصلحة تقتضي أن تستجاب حاجته بعد شوكت؟ 40 سنة الله استجاب له وهو كليمه. قال لقد أوتيت سؤلك يا موسى. الآن المصلحة أن نستجيب دعائك بعد 40 سنة، وأنت يا إبراهيم بعد 120 سنة ننطيك ولد. الآن وقت الولد. ثق بالله. صير سبع. هاي مال جسر وأذب روحي مو صحيحة، أشوفها تحاشاكم، بس هذا كلامي يوصل إن شاء الله من خلالكم. أريد أسمع للي يهمهم هذا الحكي.